نوحاڻي برادري سان گڏ نوحاڻي برادري چڱن سان گڏ اڄ پنهنجي پنهنجي اعليٰ اختيارين کي پاڪستان جي وس وارن پاڪستان جي وس وارن کي سڀني کي چيف جسٽس صاحب کي وزير اعظم صاحب کي اسان شريف ماڻهو آهيون رسپيڪٽيبل پرسن ماڻهو آهيون ۽ سڀني سان اسان جي سلام دعا آهي مان پاڪستان جي پاڪ فوج جي سربراهه جنرل قمر جاويد باجوا صاحب کي اها اپيل ٿو ڪيان ۽ سڀني وس وارن کي اپيل ٿو ڪيان ته منهنجي خدا لا مدد ڪيو اسان کي هر پل ناجائز تذليل ڪيو ٿو وڃي اسان انهن مسئلن مان نه ڄاڻان I M government servant آهيون اسان ان لاء پير صاحب پاڳاري کي به مان عرض ٿو ڪيان ته قبلا سائين توهان ان ۾ فرض وٺو اسان جي مدد ڪيو اسان ان لاء چيف سردار اسان سردار حاڪم علي خان نوحاڻي کي به عرض ٿو ڪيان اسان ۾ اسان جي ان ۾ مدد ڪيو ته پاڻ ۾ صلح ڪرايو پاڻ ۾ قومن ۾ ايڪو ۽ ٻڌي جو ٻڌي ڪرايو اسان توهان سان گڏ آهيون توهان جو حڪم اکين تي اسان ان لاء مان ايس ايس پي صاحب خيرپور کي به عرض ٿو اڇا رابعه نوحاڻي جيڪي الزام تراشي ڪئي آ ته مختلف قسم سان نمبر وغيرن تي جيڪو عبدالڪريم نوحاڻي اسان کي ٽارچر به ڏئي ٿو مس ڪالون به ڏياري ٿو ڌمڪيون به ڏئي ٿو آخر ۾ انهي ڳالهه تي آيو آ ته مون سان دوستي رکو انهن جي باري ۾ توهان جو ڇا چوڻ آهي؟ اسان انهن بيانات کي انهن جيڪي پنهنجا خبرون هلائي ٿي اسان مان انهن کي مسترد ٿو ڪيان ۽ رد ٿو ڪيان اهي جيڪي بي بنياد آهن اهي پنهنجي اسان جي ته ڀيڻ آهي اسان جي ته نياڻي آهي اسان جي سوٽ آهي اسان جي اڄ به جيڪو آهي منهنجي پيء کي دان ڏني اهو پيء اسان چاچا آهن اسان ڪيئن ٿا ڪري سگهون بابا اسان ٻچڙي وال آهيون اسان اسان کي پلا ٿي پنهنجون نياڻيون آهن اسان هربل منهنجي ساکي خراب نه ڪيو يار مان اسان مسڪين ماڻهو آهيون تنهن جي ڪري مان چيف جسٽس صاحب وزير اعظم پاڪستان عمران خان صاحب خان صاحب انا خدا را.